دک نظرت و نوربخش مرد احمقه، بلکه بدین مرتد بود. خیلی اکو نقل بید که دعوای امامت و مهدویت نمود، هم که امامت ادعا بعد مهدویت اینجاست گفت من امام محمد مهدی صاحب زمانم. دک نظرت و جمع از احمقان مرید او شدن. یعنی ما ادعا بس کنین تو امام زمان اینزره چاچک نه گی نور بخش الله ده توجه با جون زر با یتونگا تزر تو جو تفرقه بس این والا خود دنیا دیگه تام جو تفرقه قیامت یک بین خمسه چار گوز دیگه تعالی ان شاء الله. سوچی که تفرقه زر با مین تفرقه چطور به خداوند عالمی فیق پیشیدن و انشاءالله عذاب نازل شد گا وقت چیانو ناسیس فریق زسنارین انشاءالله سورا پو تفرقه می چاچوک پا انشاءالله انسجام چاچوک پا تو خدا اس کسال موزده کنتسیز خدای رسیل کل اجتماع سون لذا اگر ناس صوفیا کنن تفرقه در زرد نتا شعب ولا تفرقه چیز برا صوفیا کنن تفرقه تمزنو کن تو بعض نقل بید منطقه صوفیا کنن نشستگاید بعد ملتاتی که مثلا صوفیا چیز کندن تفرقه صوفی در میان یود آیت الله عظما مکارم شیرازی چاچه کسل بومد من تقصدنا کویسی تفرقه افکن بس تفرقه تنکن بکنن اسلام یعنی چین تصوف این جو آیت الله مکارم شیرازی ینتس مطالعه توشیک. بسم الله الرحمن الرحیم الله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين، ولعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى يوم الدين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. خداوند عالم میفیق بوسیس یه آیه شریفه پینو کسل بگید واعتصموا بحبل الله خداوند عالمین فیق بگی رسیل کله ولا تفرقوا چنتا تفرقا مسون وانا ngati dechti kargilanu ngatang sperapungang masis ya ulama غیر علما دانشمند کنی زرد نتان اتحاد دو پرگوشاز این زرد خداوند عالمین فیقبول جی اتحاد پیانو شرکی یغید خدای رسیل کل زره اونا خدای رسیل پوچی این زر بچه کنا واضح این میچیشی این با تکرار چد مجبور ناز عرض بید امیر المؤمنین افضل الصلاة والسلام فیقبو دون امیر المؤمنین افضل الصلاة والسلام فیقبی بوچوک شک بوده تمسک با تمسک معنا پوچی این خونگی زسکن پی کسل پی که عمل با و دیگه ینگ ngati taraf na ngati si cik cik tang saya masalah imam cuksum cik cik ngati si mirtiak pa agar ngati si dar hal yang ulama ko ruju bazesna mujtahidin ko ngati si ruju bazesna rikna ngati si ruju be enwan pe ruju bachas indi mujtahid po rehlat chana kui risalo aslan qabil amal min chaziret agar qabil amal ka tusung bazesna rikna misle masalan امام نتوسون امامی فیق پی کسل پوتا قیامت تونی من پویوتا نتالا عملی زمان کیان زمین لذا در زرد آقا نتان تفرقا میدوک با نتان اتحاد دوک پذرید قرآن آیاتی زدنا تفرقا شسید دیچی آیت تفرقو کنن مچود پیود دی تفرقا قولو لا اله الا الله پیغمبری فیق پوز کسل بون مچینا پو باق چیز مزر بچینا تفرقا سون
نعوذ بالله و نستجیر بالله کی تفرقات سنن یعنی کنتان اما اتحاد سون سنگ ما لا اله الا الله زره تمام ما دست جمعی به هیچ هم چایوت بیوت بود دبل زلا پیغمبری فقوسیز وسی چیز نشب بس در نگتی در میان از خلاصه مطلب بو تفرقه چی لدر چسین خدا و رسول کسل مطابق مت کن پو تفرقه این مثلا گا لونچه پا لونچه زیز ناریگ نا تلسکو پا تلسکو زیز ناریگ نا دولا خایون مایوت پد مطلب چیک من مگر این که کوئی کا نسبت چی تانسن او ده نسبت پسو این تو ثبوت دنگتت بارگوش لذا آیت الله عظما مکارم شیرازی جلوه حق رد صوفیا کی این روایات پرد با کیف یک پوسیز که تازوی دینتز دیانو مراجع بوس که دجک کی کتاب صفحه 46 اونانو تفرق افغانی بنام تصوف من تخناگیانو اسلامیانو خصوصا نچان شیعه اسلام عشریه صوفیا زرطان ده دونسیز چاچه نکسل بومد من تخنا کویسی تفرق افغان بس تفرقات افغان بکنن اسلامیانو چین تصوفین جو عبدالله مکارم شیرازی ینتس مطالعات شک جلوه حق زیر بیوت پی کتاب پیانو دکا نظرت خوب نتانگا اومانا نتا اتحاد زربان نتا سونا نتا چات مدوک زرت ده خوب هاب نتا سونا کتو نغنازس کن پو کتو انجام تغزس نارک نا خوب سوچی بنا نتا عقیده کنن نتا نفرق met کری کری عقیده کتوک زس نارک نا آیت الله مکارم شیرازی زرت خب دو سوزس ناره عقیده پوکران چی عقیده یاد نگتن سوزس نه هر کسی ولو مرتکب هزاران خطا و جنایت بنسانه پس گته چی برگوش خطا بسه میزر برگوش دیگه تو اتحاد سون نه من چی بنا بچا سون نه پیغمبر 1,24,000 پیغمبر فاستان سوان پتون سوایی مسونه خب چند نتیجه کماله مجلس ناری نگتا دو فشد به آیت بوفاس بین با کوی بیا بزرد و پشت پا زدن خب این مثل شولی که آمده تثبتوس این با دستورات الهی شود الهی زیر پا یک چای نگتا دور خدا چیز نسیز پیغمبری یک بوز وسی چیز و چیز نظر نگتا سی سولا مثلا نیدیون سه نیلامه تونکن دون نگتا سی چا فلانا تو این تو خوص زره آیا جوزو بنسانا خداوند عالمین فقی کسل پن زیر پا جانا باز هم احترام است کوی یک بوز کی کسل پو بیومد ملپو ینتسی دیانو ناسی زد دونو خدا کوی یک بوزیز جی تصوف لختوس وقتی که دو تصوف نتیجه بو ابو حاشم صوفی ونکو کوفین بن با امام حسن عسکری افضل الصلاة والسلام فی اقبوز کسل موس دوسان صفایت حترانو آیت الله مکارم شیرازی فی اقبوز کسل مومد دی حدیث و نقل بد امام حسن عسکری افضل الصلاة والسلام فی اقبوشتنا فرمود إنه من تخن أدها أبو هاشم كوفي كان فاسد العقيدة من تخن كوي عقيدة بو فاسد من بنبا جدا وهو الذي من تخن أدى أبو هاشم صوفي ابتدأ من تخن ابتداء بس مذهبا مذهب يقال زربك له التصوف تصوف زن کوشش یو ابتدا قرار داد و جعله قرار داد اوده مذهب تصوف مقرا لعقیدت الخبیثه کلی عقیده خبیثه پو خب جی گسی جانو نه مطلب پو مطلب مامو جیوشی جانو نه گسیس زیاد بیان بامت ینتالا کتاب پو آراتان ینتا دونه نختاشی تصوفی بنیانو علامه مجلسی بیاقبوسیس کتاب عین الحیات 446 انو جی تصوفی صوفی بعد بین کون سنا زرد من دست کوی اعتقاد نا کوی عمل کن چی نا چی این زرد کون سنا زرد نغمه مناسب من مناسب نیست زر باید با مانند سید محمد نور بخشه
مانند سید محمد نوربخش که معلوم است از کتب صوفیه کتاب صوفیه نوزرد که دعوا کرد که من مهدی صاحب زمانم، یعنی ادعا بس کنین تو امام زمان اینزره چاچک نه گی نوربخش الله ده توجه با جون زر با یتونگت زر تو جو تفرقه بس این والا خود دنیا دیگه تام جو تفرقه قیامت یک بین خمسه چار گوز دیگه تعالی انشاءالله سوچی که تفرقه زر با مین تفرقه چطور به خداوند عالمی فیق پیشیدن و انشاءالله عذاب نازل شد گا وقت که اونو سیسوره اگزیز نارینه انشاءالله سورا پو تفرقه می چاچوک با انشاءالله انسجام چاچوک با تو خدا اس که سال موزه کنتسیز خدای رسیل کل اجتماع سون لذا اگر ناس صوفیه کنن تفرقه در زرد نتا شیعه بنا تفرقه چیز برا صوفیه کنن تفرقه سمجنو کن تو بعض نقل بید منطقه صوفیه کنن میشوستغایود بعد ملتاتی که مثلا صوفیه چونیز کندن تفرقه صوفی در میانه یود مباقه مثلا چه اسونی به حسب کنن اگه جو چانا نتان عجب این که مثلا ده زرد آقا مثلا تفرقیش براتانس و تفرقه یوت اینده تفرقه ده شوزس نارینا آیا مثلا تفرقه مجلس نارینا اگر مثلا گی مثلا پو بیمتینا که صوفیاتا چه بیون گی من اینا بیمار گوست با مثلا حنفی با بیمار گوست و یم که تو مثلا نتی رشتی کردین و سمتی تفرقه هایود اونو نما بیشک و مبین پس تفرقه پوت نل یوت این توک یوت پچیک نگی مطلب پو بیون گولا تسید انشاءالله کی دنیا کی یغما نیست نگی یغما سومی کی دنیا پولا آینده گتی فول نتیگه گتی سکات پون چتر دکات و الکن گتا نه تا جنگتا خورتو سوست اما گتی فول گتی اولاد کن همیشه جهنم چاتل سوچی فکر بس بمت و گتی اعتقادات فون چی سوسو گتی اولاد پون چی سوسو خود ثقبت مهم این دجی صوفیه نوربخشیه سید محمد نوربخشی بعد دهود چی این سو مثلا انت کتاب کنه تو آیا واقعا نتانسی مثلا ده امام چیز بولا یاد در کن کلا ای فرقه کلا امام لقبول مت کل غایت کن تروگ کن نام بحث مت نه ده سوچی کنه نه سید ارزا به دینی ارزا بوده سوچی کنه این کی اسنا عشریه این اسنا عشریه صوفیه این نتا امام زمان تولی من پو قبول یاد در کن کلا ارزا اینی دل سوزانه که چون چیگه توجه با سی سرگه سوز دختان چمنده تانچینه چاچیک نگه در توقعات بود در توق در باز بود آیا تفرقی سفره تانسی این سوه خدا و رسولی که سل بس این سو جانه گیرین تجوی بحث گفتگو تفرقه سوما یاد باید پاجی مطلب پو من چنانه که علامه بهبهانی جقبوسیز دجی کتاب خیرات در ابطال طریقت صوفیه نقل بد که سید محمد نوربخش رئیس سلسله نوربخشی است دونه اینو چیت بو صوفیه دونه چیتن که صوفیه ایران طریقه آها را خوش کرده اند و در صوفیه طریقه خوش بس نخواه درسون کنانه که سنیان طریقه نقش بندیه را خب اصل پوگی مثلا چین می سنین من دی طریقه پو را و سید محمد نوربخش در تصوف مرید اسحاق خطلانی است کوئی یقوسی یوتولا نقل بده کوئی کتاب یشیگه و اسحاق مرید محمود مزدقانی این دو تولا یوسخان تو اصل مثلا صوفی مثلا سنی مذهبی شدن هم سنی و هم چند نغمه قاطی نغمه رسه سنی شهادت چه چامت بنا و او مرید علاءالدین دولت سمنانی نو ایرانی اینده سمنان زربت و ایرانی که مرید عبدالرحمن اصفهانی دو اینده مرید نجم الدین کبراگان دو طولا یوز مرید عمار ابن یاسر بدلی است که مرید ابو نجیبین خصوصی مرید احمد غزالی ده سنی ها
خوانا جی صوفی چیانی یوسوگا غتا دقت باسی زرشو غتا زربا اسنا عشریه این زربا غتا امام لقبول یاد زربا اما دیگه انتشتن کرده ها مرید نکنه احمد غزالی سوین مرید ابو بکر نساج خصوین مرید ابو علی کاتب خصوین مرید ابو علی رودباری زرکن بود نکنه مرید جنید بغدادی خب نتظر نتام کوئی کری اسمین زره ده ها گار لبن توس کوئی اصل بوگار سوسوال توس آیا امام لکھیر دوگا توس امام کسال کا تو یاد نہیں مطابق توس مرید کچی مسریه سقطی در کن بو مرید معروب کرخی است دکن جو تو لسکور کیون سنا اونا علامه بابانی خودون لطم لایم جاسم گیدون خب زسکن کن دکن نظرت و نور بخش مرد احمقه بلکه بیدین مرتد بود خیلی یکون نقل بید که دعوای امامت و مهدویت نمود هم که امامت ادعا بعد مهدویت اینجاست گفت من امام محمد مهدی صاحب زمانم دکن نظرت و جمع از احمقان مرید او شدن خب دون نغمه نسی زدگی کتاب بیشیتی انو نزیز دون نغمه نتنگلا نسی گی انو نغمه زیگر بزیز ناریگ نا کتاب کنی انو تمام اما جولو تصفو شیخ العاملی کی امام رضا افضل الصلاة والسلامی شفیسانی هم دفونیو دن خویب یک بوسی تامتی مثلا ده زمان پینو رد ده تصوف کوسی مثلا صوفیا رد بس کتاب ازویسیوت لذا ناس دون تمام نامی طرف لا چاممت ناتان جونی انو بحث بس نتی وقت پوزایا میشار گوش از این نتی وقت پوچی انو بارگوز خدا شی کسل بیون اولی که رسول الله بیا پوچی کسل بیونس دونا رسول الله زل یونس بیاد بی وسی چیز بو دوستا معصوم چیز بو دونا این تمپو اعتبار چی من مگر ای که خدا و رسول کسل زرمت پا دنگرانگا ناسی نری طرف نزس کنچی چیز ززس ناری نا نگی سلاتی شیطانو ساقط نگرز زرد من حیث و ناسی چند زر بمت نتام خدا دلسوزی زر نظر سو تفرق افغانی زر نظر چی زر نظر نگین تا نکارمت مردم نکارمت ناس خدا و رسول کسل پوزر چازیم خداوند عالمین فیقبو سوره مائده آیه 44 کسل بیومد فلا تخشوا الناس میون جیکس واخشونی نالا جیکس یا تاجرین نگاتالا درد چی درد اتهام تامت تهمت یک و تفرقیس برتن و اصلا تفرقیس برو چی ناچی فوتو تونگیو تفرقه انزره در دنیا در عالم فقط میول لجوت الله هدایت بنیاد مثل امیر المؤمنین افضل الصلاة والسلام فیقود من فیق میباد در من مسجد انو شهید سوزر بنا و مسجد چه سومین زوزر بتوسبو دوستا دنیا در عالم عوام الناس کل انعام بلان توشنتانی بلان پیشیتی انو نشیشه بینشی کنتزا توجه باشی که مطلب پگاری و زرتی شیوانی واقعا گی بلام کنسان بیچاره این سیک تان زناری نکومت زناری کن کستان لوس بتوسبوگی انسان پوزود داد نه مثلا مقامی که دنیای نو ایش و اشرت بازاچا میونی نیل زالا مثلا خورچا لذا ناسی بیچاره سست مثلا جعفری طرف نمینده سومه و وحوا ززنا آدمین بیچاره اینا وحوا پوزرچا ای بیچارون چون لا هم دنیا خاطر دنیا لال آخرت چچا لذا توجه با دران سق بگا مطلب چیز استثنایی نه خدا و رسول کسل چیک دگل نهایتا مجتهد کنی سی کتاب کنی یادبت بی نقل چی واسه دوستن کتاب حدیث این منه کانا خداست کسل بوس واخشاونی لجیکس خب خدا لجیکس من الله بوچین ناسی داره مثلا سوچی حجت من کنچی چیزی مثلا ارزون تن کنچی اوزه اطاعت بزرس نارینه خدا جیکسی من نه خدا کلی کسل پولنگات ازس کن ببارگوس ولا تشترو من تخصنا کنتسس مطوم بی آیاتی نی آیات کن سمنن قلیلا دنیای سمن قلیل دنیای مثلا دنیاتی فرس نامن اتاو سوخزین مثلا ووتنا انتخاباتنا انا سوسولا میجام باید با فریض نامه گتا چیک اندرچا چیک اندر نارینا که ما مثلا مسجد سوفیا تقد ما مسجد سوفیا تو یا مسجد من تقما تو مثلا ها خب چه حالت چی اندو مثلا دو حساب بو مثلا توپ تاریخ سو چه مثلا نتی آینده فون شیچین فون ای چاچین نتانان تا چمت زربات بو خدا کنان زمین دوکسه
خداوند عالمینی فیقپوسیس خلق بابت دون بکو کوی ریزق کو تیار بسیود راجیگل روگوس یاد نارین ریاض نل توس یتمت رومیسو دیگه مرحله کله بچیک نه نما دست جام ایسون سزرچا اما نه نتا نجات نتی فون نجات چایوت پیلاس پووز نتا دوین برادر در سوفیا این سو این زسناری قوم این چیک چیک سان هاگلامی تون زسناری نه قوم چیک چی به حسین نرد طرف لکه زسناری نه نتی شعبون قرآن باس یخسیود ها دکن کسلب و من لم یحکم بما انزل الله خدای حکم مطابق خدا نازل بسکنی حکم بی مطابق من فاولئک هم الکافرون سوین نہیں خدای حکم جدو کا مستوزو نتی اد مشید بوزس بینه عالم بوزد العالم بود بله عالم بوزس کن بو کتاب دنگ هست کنی گی مطلب کن مثلا آیت الله عظما مکارم شیرازی یاد نتیک سومن نمسکو یا مثلا وعید بابهانی خب کوئی کتاب به یاد نتیک یا شیخ العاملی یا عین الحیات علامه مجلسی خب کتاب نچیک چنیز میاد مامو لذا خداوند عالمین فیقپوس کسمت ادعو الى سبیل ربک خدای لمپینگ انت دعوت تو خدای لمپو ده خدای گوین ہے زره دوستان بالحکمتی حکمت کلام حکمت پوچین سوال اگر سوچی که تو شیعه 12 امامی این نه امام چیز بولا واقعا گلو شد نه یم چی امام قرار متانا ادول حکمت والموعظة الحسنه مواعظه حسنه یوما ایوم علیهم السلام فیقپوچی کسال بیوسد وجادلهم من تغنک تسید اویا اگر تفرقا سوسون دستنارگنا مجادله باز بالتي تجيس وهي أحسن إن ربك كنت سكان أشيب وهو أعلم تخفيت كنت سقبته بمن ضل عن سبيله ضلالت بسين بخدا تقبت وهو أعلم بالمهتدين خدا تبصر شسكان سو هداية وصوصيات سو هداية من ذربيات بو خدا لا تخفيت لذا نتسيز چهارده معصومین خدای کسال پیکنگت عمل به خدا سید حلال دست کن حلال حرام دولو چوکس بو امام چیز بو درکن بوده امام چیز بو منکن چی ینگت از امام چی قرار تاسه نت درس حجت بو جو این در نتیر چوستن آیا امام چیز بی که عمل بس اینا دو ادعا این شعار سنجو لذا دنیای عالمیانو دو تخصوص لا یبقى من الاسلام الا رسم او اسم سنست فقط لفظ اتحاد درچه ولابد اتحاد بزرچا لابد اتحاد بتمن خونجی لابد تابو ناتی اولی که هندوستان آزاد چتا نظر ده هندو مسلم سیک عیسائی همه بایی ده دو جغل خورازه نه کوئی ساق بس اتحاد بس ده غیر مثلا نتا هندوستان کوئی این تو این زوره آکاش شعارتی فیانگی کاریولا میدیا بعد راوسوس عمل انگویود راوسوسی عمل پیانو شیعه شیعی ماجیتنو سنی ماجیتنو کوری باید پی عمل خود بنچینیود نتا مثلا نتا اجازه چی بید مثلا جاوتون خو اکدول خو عیدول بر ولی حق نظر دریود دیده هدایت لام پسول باد تو تا قیامت تون من پسول باد مد قرآن یوز داره باد با پیغمبری بیاق کو کسال بیندر کن کل بله خدا و رسول قبول من مد کن کل پیغمبری کسال در چات بودا مثلا سکوری آنو الله فقط تقصین نتزرت نزده مثلا صوفیا کل خطابت دچی کوی ادعای تا نچا امامیین شیعی 12 اینجا کن کلا امام ترپای نه غپای نه بیکای نه من سنی اینجا ناری نه غزالی دونی چی جانو دون صوفیا دون لنگی من باز بیت دون مرتبه پو لیکن دور تقرین قال الامام باقر افضل الصلاة والسلام امام محمد باقر يقول كسلم ان الامر بالمعروف من تنعبر باید با معروفی معروف یعنی چی؟ یعنی امام چیز بی کسالی که دوگذار باید با معروف و نهی عن المنکر گی امام چون بی مخالف کن ندسه تغریدو خی دشمن کن دشمن شست ولو دنیا تن دو من میان لیخمو سرایات اصل بجو معنا تنسیات معروف یعنی 14 معصومین منکر یعنی چی؟ خی دشمنان کن لذا إن الأمر بالمعروف ليحملك أمر ونهي عن المنكر دو من كان كنا جي إمام جيس بيرسامة تشوي مثلا
دشمنین کن کن دون ندسه نایبا دوبا یوت بچین زبان سبیل الانبیاء من تغل انبیاء کنی رح بدوین کنی دوبا ومن حاج صالحین من تخصنا صالحین کنی رح بدوین کندل با یوت پلام بدوین فریضتون واجب این عظیمتون لیکسن فریضه عظیم بوین خو واجب فریضه ما چیخ سن روزه یاد سقبت امر معروف بوین بها تقام الفرائض من تخصنا اوده امر معروف نهی از منکر اودی سببی که گی فریضه عظیم بی سببی که تقام الفرائض واجب کن فرائض کن صوت امر معروف مت بینه شق بوارجا حجی چی این عمره چین چی بتاجت با رشوه چین پلوتا باید با چین زر باید با یمانی انگانت تق بچت با امر معروف نه از منکر من زسنارک نه و تعمد المذاهب یعنی مذهب کن سنجا امر معروفی سببی امر مت دریا چا برق مت بنگاتن کنه صوفیا این نصد نه صوفیا که تو صوفیا مثلا نهیش دقا یا صوفیا کنه سوچن اصلا ولو نتن خدا این ذکر صوفیا نوده نتن خدا سو خدا اتیاد اصلا دنیا تنه کان چنگا چی چار سامن نتن سا خدا این ده حساب پوست صوفین عقیده حتی نام خدا این یا نتن نام خدا این خب عقیده جه حساب بیاد اگر یه امر معروف خدایی کتونه نه ادوری شده نه تمیشه چزین کسال روز و تعمن المذاهب مذهب کن امود چزین یا چی چزین و تحل المکاسب کسب کن بس باید تینگاتی رزق کنگاتی کسب کنگاتی لاش کن تمام اما چی چزین حلال چزین حلال حرام شد و ربا حرامی و رشوت حرامی دون چامد ده رشوت آخر زمانه نو بین هدیه زره چزین چطوشی تن پیوزره یعنی چطوش رشوت تنزره گرتن چطوشی تنزره چطوش هدیه زره تغنسانه جنوین پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم زبان نونی ماسی جمعه یوت پده جمعه یوت پی وقت ینو کلا پنیک ونیک لب دو بیت المال ینو متاو مچکنا پیغمبری فیقبوز کسال موچنا پنیک مامی لبست با اودون مانه گیا ما چون نیزر بنا یونگنا تانس کلا ها کیا تانس بینا گیا نون جا ناسلم جمعه نینگاز کیا نیماسی جمعه که دفانگت دیگر نگاه لبه دوستوز نیماسی جمعه که لب خان بکیازو نه چه نیماسی جمعه که جخ پمید کدام مثلا ازیل بد دیگر یونسکان بوده که کنه سا که جونسی آیا نیماسی جمعه که نفهم رئیس با مخواهی اومده جو کسب حلال چطور با امر معروف و ترد المظالم من تقصد رد با دیگه جو ظلمین ظلم چی لذرت ازر باید با معلوم چه ظلم چین ظلم بس کن مال ول دوست ما امر معروف چیزر چسین و تعمر الارض زمین پو چی چسین آباد چسین که امر معروفی که زمین پو میون تمام ماما یا توز کن تمام ماما امر معروفی که وجید نور بالال چوتان ستا و ینتصفو من الاعداء یو دشمنین یو گکنین زربایت پونید معلوم چتین چین تو دشمن وقتی دشمن کیه این تو خدای دشمن بوقتی دشمن وقتی که ایوم علیهم السلامی فیقوز کسالی به اومد صوفی تمام رقم ماما بعد نیسو تقدید دور تمام ماما نی دشمن این زربان زیگا چه دو زیگا چه نه یه اتحاد دو زرسن نه خدای دشمن سونه و ینتصف من الاعداء جو دشمن خدا این تو جو اگر خان این زربان تو پتا چه و یستقیم العام من تخصنا قائم چه امر فو لسکن گاچیشی جا امر معروفی که لذا کسال بگد فانکروا بقلوبکم کنتی سنین کنتا انکار بچی و جی فرقات حتی فرقاننا گا فرقات شیعی اسناشرین نا این نمارد این تو انکار و والفظوا بألسنتكم کنت زبان کن کنت حفظ جو چیشی دیانونا اتهام تحمت و یاد یود تفرقیس براتاس و نمانا خدا جیب اساق زر چو چند این تو خدا و رسول کسال کن زر بچکنا یا یود مثلا درس دنیای عالم سوسد جو نظام نخلاب دو جو انقلابی من جو نتیجوان کن شیگت آیات خدا زر بچگنا حدیث زر کن پو دوشی کن سونا خدا پیغمبر نعوذ بالله و نستجیر بالله سون
ایوب علیه السلام یک کسل به خدای کسل پوزر بچه نه جامعه خراب سون زناری نه که جامعه خراب پوزر خداست بسین تو تمیز بسون دنیا تنو آیا زر نسانو کو او کو زر عوامون دل پتای اوندا وزر من جو این چپو پیانا او ده غلط پیانا این چپو زشینده یان وجی که چیه چیک یخی چیک زرسا ده وجی آیات پو جو این مازر زریا ده کله کسل بونت وسقوا بها جباههم من تخن كنتي امر معروف لكسنا محكم بوس ناجي يمال تبسكن تان يام تو يتانا تو ماتانا ماتونا سقوا لكسنا كنتان نيرومان محكم بها جباههم دود امر معروف نهي المنكر بل لكسنا قدرت منظر با كان غلط انظر با نايجي برغمت بكا برادر آدم يفوا ngata adam inde adam ne havai inni ngata sak phono zes narina haske saadatul lama gyon khoche ker inni aga falan lama kyoder bego ze jafari kyoder bego waqaf jin ki yodes narina gis biro derse bende ngama phono ngama baradar shadat pas dalenga te taqsim baseda gyu mal saadat tu saadat lami ta bego ze chez me adam fuso adam funga inde nga gyomo goshina ngata na sahina jin ki yodes narina و سادات غیر سادات پتا چارگوس دیگه کسل بیوگد خوب یوزر زندن یوزر دعا یا تفرق اسم تو وزرت ولا تخافوا فی الله لومة اللائم دیگه امام محمد باقری بیاکوس کسل بیوگد چنتان ماجیکس میونین ملامت باشین یا خو ایسون سین خو دوسون سین خو چون چوچا دکچین من پازره نه ملامت بکنی ملامت لماجیکس خدا و رسول لجید خدا سی کسا گیریم جامعه نگدشتی کریلان سو آقایون که تو یاد دستنانن آقایون یو درست من یو درست من دکان بونگا لزیریا نیسی تا که تو سوز ندو تفرقا بکن من بلکه نظرت انسجام بکنین گرین یا غلط کن یو انزره یا سومنا دیگی آیا پا انجو چچین گه انجو چچین زره زر یوم دستنانیک نه خب ما اختلاف سوزنن چوب چد دکان اگر جعفری چیز نظر چوب چد دکان پو نی برادر اگر مثلا اشکال تانگی دشمن تو زمین اشکال پو فیس در بگو دیگه دو هزینه یعنی رو دو پیگا مثلا تیک چی دو باگیستو نظر بستن من ارگوز دیگه تو تیک چی دو زربا یعنی رو دو پوکوار گوشا دو چی دو یعنی رو دو پیگا بطانه چار گوشین یا تو دو پوکوش زرو کوچه چامت با این زحمت میشه یا تو کنه لذا امر معروف نهی از منکر سمجین ولا اصول خیون سانا ملامت بناس چی بناسانا امر معروف نه از منکر میبود چه ولو جامعه انو کو خلاف بکنین و کو خلاف سوسین چون لسق چوب چون مثلا دشتی کاری لنگما لقایس کو فینسیل لفینس بار اسرائیل بار امریکا تاسبین در کوسپریگزه حد کنه دو یومن دو آیا خدا و رسول کسل بجوهنا لقایس کو خطا فین چوتا یم قال الباقر علیه الصلاة والسلام ان الله عز وجل خداوند عالمی فی اوحى الى شعیب من تحت خدا از وحی فافتر شعیب پیغمبر شعیب النبی صلی الله علیه و آله وسلم چی کسلی بود خدا اینی معذب من تحت عذاب بچسین من قومک یعنی قومک 100,000 ستور یک انگاسی عذاب تانچین 40,000 من شرارهم دانونا ستونگیشون اسپونا چنگمن بکن خدا لمستقه بکن کنی که ناس عذاب بچسین و 60,000 خیارهم لیقمونگیشو سب نفچی که بالا تانچین عذاب بچسین خب توش نتس زمن نه غلط بکن کنده چوز جاب غلط بنا با سول امام زر نظر سو چیز زر نظر کنده جهنم چو آخرت چو پاس نتا امر معروف من میت پینزوه نه از منکر چیز زر نظر آنی دنا ساقو امام چونگاش بگاتان که سوال چکین زر بنا نه در نگی زمان پنه امام بغایی بشه یا چیز چین زر سناری نه خوب چند زر مت کنن زر یا کنه غلط سونه کنن جهنمی که تنگاتا چی کنن مرتد سون کنن کافر سون لغنا دا چا مرتد سون چا چوگه سون خدا از اختیار یکسن نتی چی درست خدا اختیار یکسن اما نتی که آیا امر معروف نه از منکر ساکت سون ستا چا چی که شعیب پیغمبر یکوس تعجب استونگیشیز بو غلط بکن کنه عذاب بزن چه مزن امول یقمونی استونگیش سندون زن بچه که نه قال یا رب هؤلاء الاشرار تیک سوماجو یه چغمن بکن کنه که نه عذاب نازل باید پد پو درست سون صحیح سون ما بال الاخیار یقمو بکن کن یه رز یقمو بکن کنه چه عذاب زن بنا
فأوحى الله خدا وحفظ جواب يعني جل جلاله إليه أود شعيب پیغمبر نبی که أنهم أودر جلون أخيار كن دهنو كودا سونا نورو وسنا نgatang sak barabar la ngatang sak karyu lak sak kamangi lak pangi zo tenjing ngatang sak dahanu nah aslinya numar masku tu saya dahanu ahlal maasi maasi kuna dese dalmil basuduge ngatang sak cikin jerski lak potamu gosen nasema gya düşmanin da ka sonzure na cijare Dengan nasib buat pertama mama gari cica nak kau nak kau Musliman itu cakap itu jual orang hati zindagi bini. Dulu alania ngata chos mo cica farak met tu zerbana. Emi ngata hidayah zaman nyo cakap kau kena kau so fini anda meken ngata kau sini. Hercin kau dah rosla artik so sini ya. Hop walam يغضبوا لغضبي من تغن كل خمايوز أود يغمل لا نغضبي نا أود تغمن بكان كونيكا إمام من كان كل إمام إنزل شور كان كون إمام إنزل إمام نتوصل بعمل بكان كوكا نا خدا غضب نا إمام چیز قرار تانس بگو هیا چکسم چیزی قرار تانس با خیام نا خیام زر نصد میکو إمام زس بگو چی چو مغایر با خداوند عالمین شقی کسلنا قال الصادق عليه الصلاة والسلام ويل جد بدوك بسوشي لقوم كن لا يديدون الله بالأمر بالمعروف ونهي عن المنكر دسو تكون قرص محكم ميت امر معروف نهی باید پیشیتی آنونا کن قریب چامت امر معروف بابت نتا امر معروف بود این چامت اونوری که جد پدوک بسونشیک سوز کسال دوست نتزر ده امام جعفر صالح قبول یاد ده امام قبول یاد کن جوین جی امام جعفر صالح قبول یاد نه جول شیعه اسنا عشریه تو تمام همی فرن جول یم نتای می تخشی تانسه صوفی گری هست بینسو اصل کفار کن جوتولا نیدیشی جانون بیدار عمر گود نتز اتاپون جوتولا دکنوا ابا و اجدادی که مرول در چسب جاینده ابا و اجداد بخنا خدا و رسول نه چه قبول میبا ابا و اجداد بنا خدا و رسول تامی میرول کر مخالفت چی دزناری نه بدین جنت بدین پولماتر سے اکا استانا چوسوده کا اچوسون بله استانا چوسوده کا تونه نو سبز چنبا چوسوده دلیل من مسلمانی که سیتی انو دویون اما امام محمد باقر فی اقوس کسال بیونگد بیعس القوم دقوم بچام من تریم قومین قوم يعيبون الأمر بالمعروف أمر المعروف بنا ونهى عن المنكر صلى زرتمن ما يا نعوذ بالله ونستغفر أدول من تجامن إلا وين بسوشيك أمر المعروف بس نهي المنكر لنا وخداي كسل چیزes جو امام جعفر صادق كسل چیزes تمیز مت کره زیر سوپ تمیز و شخص صادق چیز سوق جعفری لونچه باشید نه اصلا کار به لونچه با کوی سر چه من عزیز من نزد مشید بودی مگر اینکه قلب و امام جعفر صادق قول میکن امام محمد باقر افضل الصلاة والسلام فی قول علمی حسابی که یران قد عمل بس خب حالا جدا قوم جوجین زده جامنترین قوم بودوین امر معروف بنایا فساد بس و دو هدایت مطلب چیزه و کی تفرقات و سوء که دوزرسا خدا و رسول کسل بوزن خود قرآن بردوت اینتو دجی کتب اربعه یا کتب اربعه شیعونی در میان آنو جی کتاب بزرز نارینه کتاب پوکتو یران لرنوت زسناری نه خود خدا و عالمین یقوز فافستان تویوت بگی معصومین کل قبول من لقی زبانی که شعر تنسین شو قال الامام رضا افضل الصلاة والسلام قال رسول الله امام رضا فیقوز یراننگی امام الجاتی رسی امام پوز کسل مود پیغمبر فیقوز کسل مود اذا امتی تواكلت الامر بالمعروف ونهي عن المنكر یک زمان چیو چنین زمان پیانو امت کنیسیز چی بچین ایگا کلچین امر معروف خوز برگوشین تو و نهی عن المنکر اگر سوچی امر معروف مثلا با امر معروف غتان در میان کنه چه زنه واش مثلا اسلامی سکول انو کونتا پو نمک بخین زنجیات کوین زن بگوشین تو اسلامی سکول یاد کن کن بحال یاد کن کن ایسیس سکول یاد کن کن نه بحال یاد کن کن نتاجی که زربی مسلحه چه چزمن جوزولا امر معروف نه از منکر پول ای ککله دوز ککله او دو مشیتی لازلا نتی لازینا کسالی بگوید اگر وقتی که امر معروف نه از منکر سوسو که کس در بگوشین زره سوسوسی که وکالت تنسو سوسو که تو کال تنز اسناری نه پیغمبری بیا کس کسالی بیولا
فاستعذن بوقاعی من الله کنتن آماده دو که عذاب الهی اومد بولا. اگر امر معروف نه از منکر خدا و رسول کسل پو، اگر که تو شیعه اثنا عشریه شیعه این در کن کنید مزر نیاسوز در چزین امیر المؤمنین فی ابوس کسل بون قال علی علیه السلام من ترک انکار المنکر اگر نبستان سوچی ترک بو انکار باید پیچنه منکر چیک غلال لشی بید دچی گتی عقیدی خلاف انکان چیک در تازه عقیدی چیزن خلاف انکان چیزن اما سوچی کافه کن مید بقلبه یا کلیسنیگنا ولسانه زمانی که تو مزز ناری اغیون غتنگ ملختا فهو میتون چیزین بین الاحیا ولو نسبر بطول لقبس بر نسانا فهو میتون چیزین امیر المؤمنین فی ابوس کسلمون بین الاحیا ولو سنکانی در میان یا سخنرانی بسیود ها راننده بس گاڑی سولن چیود آقای صوفیه اثنا عشریه زندگی بین دانیان تسیگین و تفکر تکفیر کر باش شیعه این در بعده کنه سید محمد نوربخشی انتل تشک معنا میدیو تفرقیش برامید خدا بلا نازل سوشی سوی که تفرقات همایت بکوشی زود دسناری نا سو این نین کنم نظر کن کنه با طریقه اولا غرز خدایی کنه اگر تفرقه با آیت بی مطلب چی که تو زرنا نزدن او ساق پو اگه ایداری باری انو نسیس برا تنسکنین نسیس مومنان تیسے انو گاہے غلط در بنزس کنین دل دیا انو آسان گی مطلب پونگا زیرے این دے وقت پینو سوچی نائن نبا الحمدللہ رب العالمین بے عنوان چونکہ گلون چپن بے عنوان مثلا سکولی گن منسلیخ زیر زیر من سکولی گا تیز لقصونا گا جوزش چسین ما غیداری شیطه لقصونا زرشی ما صوف شیطه نظر چسین من که مثلا مطلب درسته مثلا گلون چپا من زرشه من چپا این سکول با این من سکول با این که سکول مختلف به منده چکی نگیشیمین زمان آنه که اینو مملتس بودی سازدست کنین ده مثلا سخشی الاراتن دو به سزدگار یا بینجی زمانه چندست بگم نتان سخی این کل نزه بره دو خطا بسو شعاریوت اما دیانو دنمید پس انسان کوشیز بشگی یغمانی اسپو سنیت پو امیر المؤمنین فقود کسلمی اوتا الناس نیامون فایزا ماتو انتبهوش یعنی میتسکین یود میتین قال اللقمان لابنه لقمان في أبوس كوريب شو لك سالبيوس يوم أتان لواد نسيات منا لقمان حكيمي تيكا سالبيوس شولا كما ليس بين الزعب والكاف خلة لم يقعد كنانكي شنكونا نور برادر منام دوست منام كذلك دون تصبر ليس بين البار والفاجر لیقمینا فاجر که شزق فجور بکن چیک اصلا خلتون دو شچسمین لغلقی کنه بله ما مثلا میدان پی اسکیل باس پیانونه تا ساق جونه چده بود بوجونه چده نو شده زیک بوجونه چده هم چیک ما بچی بچین نگانا سکول پی نگالون چه پی نگانا باشی کنگتا نگانا جا هاشی کنگتا چون چه منده وده الله بچیک نه نتی آتا پیش برایوت شنکو مثلا داجوک من راه چیزر بزنه شنکوس راه چیزر بزنه تا پاسی زمانی هنوز برایوت ده چارا بود پناه چیزر بلو شنکوس اگر اتحاد بچازی نه انشاءالله اتحاد سون خدا و رسول کسالک امیر المؤمنین افضل الصلاة و سلامی فی حقی کسالک دیگه لقمانی فی حقوس کسال بود من یقتربو من الزفتی خب عجیب دوستو ها من یقتربو چوچی قریب چوک چیشی دانا من الزفتی ترکل را ترکل لگی بار سوجو گی بار ترکل با توجو باشقی بر منول دست بنا رول سو یعلق بیهی بعضه بعضی کل گوش بلوشه بین ترکل جاسو چنه بارکل تام چک من انگا آبا قبون خطوا کلا چنه زانا ترکل لغمانی بیا بود کسل بگد ترکل چی گوش بنا گوش کنانی که ترکلی که تام چی کسبا بنا ترکل پو گوش با توخ بو دبوت بولا کذالک جون توخ بین لنگی میگه آد کنی پولا داره من یشارک الفاجره اگر فاجر نزد مشارکت بازش نارینه خونه برابر که تو مثلا غتان چی کین تو غتان اتحاد اینجا چونه
ها يتعلم كلام تبكين من طرقه وده فاجر بلامپو وده فاسق بلامپو سانجو انتو دكا كسل بغت من يحب المراعة اگر سوچي محبت يختو ريا يقم كلستان ما اها باشق اعلم بكنا مسابلن ما عاشق بكنا مسابلن ما دكنا لن ما جوا ودوني كنا مؤمن كل وقت زيامنا مسابلن يا اسكي كنا مسابلن ناسا ممكن مسابلن شي نازل مسابلة شي ممكن اخر نازل بوجي مسابلن كان كل شيء شي استفادة بس بله مجتهد چی در جامعه و مجتهد چقدر کیاد داشی ماشیات کنه آدم مجتهد کنی که تو مسابقه لنیون لنا میونید که تو تقلید بکین دو تقلید بکن کن لنا آدم مسابقه که پتا جاتین ها جی مجتهد کو اعلى من تو اشتباه بکچمن گرین تقلید بوده ای یا کلیان چیز بله می تلاتو نفوت بله مسابقه ادوزو مسابقه که تو انجاز ندنا خدا و رسول کسل چی انجاز ندنا دومت جسناری نه دلگتی دشتی کرگیلانو تامچ علما تامچ اختلافات تامچ بس اوزنا ادونی کللene مسابقه دوشتی بس بین ایشی بس بین ایش تامچ دیت اد بس بین تامچ گیگو کا پیا تاله کا تویوتا تامچ اختلافات بس بین در بود جو سوچی گیستن ما نمبا تومونه تو دستال دگو وقتی سوال باتی نه ایکنا کوان قرآن یبو لوزده کسالموس لغمان فيقوسيس ها من يحب المراء سوتي رياسا وجوغن من يمودو هم نور بخشين يمودو هم اكدو هم ها انقلاب مهدين يمودو هم انجمن صاحب زمان يمودو هم مبادر تيز يمودو هم اسلامي سكول نمانا شامكول يمبو شادا لون يمبو سوادا خانينتو حديث كتو من ينزل ناريو اتابيتم له دو اصلا چاش دینجی یختوها در پیغمبری که پوست که امیر المؤمنین که پوست قسم لا یبقى من الاسلام الا رسم و اسلام مردم دکا جایگا از اینچ عوام الناس سوشی ینته مال کن سمسی جنبات سوسبو دین آنو ینته سباشی ینتان یوت الله معلوم شد ینته عملی دوله شعار تنسوش سمسر نانه جو این مزر نتر ینته عملی آنو توجه باشی من يحب المراءة اگر سوچی گیسیس میون لستن ما میون لدوا کنانیم بودوک زربایات پایات بو کتو بنا یشتمو منطقنا کلا شاتم قرار چچ از این ملامت قرار چچین یا چه پتا من دو جوا اینانیم بودون چه اعتباری شیدن چین تو ساقیدین اگر سوچی کوشش بزرگ نارنگ اما چی کوشش برگوزه نمیت ومن يدخل مداخل السوء سوچک داخل چو چامن چیده مجلس پنده محفل پنده میون دی دوربار مسون درسن و چند از نارینگ نه یتهم اتهام چچینه وا خواهد سونس این چپو نیست برای نمیده گاد اتهام چرا سون اتهام سون چیزن تا ای چچینه مسون درسن هیچ ارزش نداره دو لقمان حکیمی فیقوس کلی فولا نصیحت بین کسال بیوید ها اود مجالس کن محافل مسون ہے اتهام چاچا زنی اتهام چاچی نه میونی کا تابه بکن کن نامی دین پو جا ظاهر پو مت پلوشمین و چون لذر انسو پو وانگا دیگه مسون ایک سون کنتا چین ومن يقارن قرين السوء اگر سوچ قریب چو کامن بکن کننا سونسنا اگر ده ها سوال بو خب ینتا مثلا غدیر خوب لقبول هتا بالگا چند قبول سقبول سوال بعض اهل سنت قبولی هتا امیر المؤمن ها تب چین تو هتا چیک چیک ولو صوفی این چین این اما حال حاضر آیا شیکسو ما یکسو تو درست گفت که اول وقتی بیخو باطل ممسوا درس حال حاضر بوجین آیا جنو قافی این امیر المؤمنین فی اقبی ولایت معنا بودو این امیر المؤمنین بیخو ولایت اما عمل انواسیس خلاف امیر المؤمنین در یو ولایت یوت این نشیک چیک لدوز ده کپالی سوم تنگ زناری ندوز سونسین نازید نبورد نیا نا دوز یوت این کپالی تنگ جا یعنی چکچیلا کپالی تنگ نا خب کسلیموس لا يسلم سالم ختمن يقارن قرين سوسون لا يسلم سالم الله چمن کو جا نباسي
محل دیگلوش از من و من لم یملک سوچک مالک میشه لسان کوریل چی که کنن مالک میشه خب اولو بگاتی در میان یعنیب اله سوچایی باز فیر تولو چور فیر بولو دگرزر دو مذر با داتولا قرآن چی اونسس برک زز نارنا و من لم یملکو لسان کوریل چی که کنن که تو مالک مسون زز نارنا یوندمو پشیمان چچازین و گیس برون از چیز اسپینسو لذا انسان حق و باطل اینو اگر اسپره چی حق اسپره بوت یونزس ناریگ نه الحمدلله قرآن من کیانو نگه تو بوت یونزس قرآن اشتمین ما حق چی بیخت یون نور علا نور تیکس دون گاد یه حق بزن تیکس دون تا نه رانسوسی بشری اونو که تو مت پا و هون متی که بوت یونزس ناریگ نه آیا دوله ازر خواهی تا چون چی انسان بیدینی سوسین زولتو سن دین انوب دوین ولی اگر که تو عمدن دست بینزر نه عمدن نجیره بس حرمتی که کانون بوتیون کانون مطلب چیون زستاری که نه ده مطلب پول باید مثلا چهار بوسو اگه دوست یکی مطلب بود چیز رسولی مطلب بود سمت مثلا ارز رسول غلطاشک لذا جمعتي أمام ذربمت والسلام عليكم ورحمة الله وبركاته اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى